السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أبنائي التلاميذ وأعزائي، نلتقي اليوم في فيديو جديد إن شاء الله، فيديو الخاص بكتاب المدرسي السنة الثانية متوسط، يدور حول التمارين وحول الدروس. اليوم أبنائي راح نكمل نكمل التمارين الخاصة ب صفحة المرة اللي فاتت درنا 36 نديرو 37. توجور افيك لو باسي سامبل اللي هو الماضي البسيط. الماضي البسيط كما قلت لكم هو زمنا ماضي. احنا المرة اللي فاتت كنا نقراو في لو بارفي، دوكا بدينا في لو باسي سامبل. واش راح نبداو؟ عندنا je lis puis je complète le tableau avec mon ou bien ma. انتبهوا مليح كي نقرا الكلمة فهموها وحفظوها. جولي يعني أقرأ، بي يعني بعد ذلك جو كومبليت يعني أكمل ولا أملأ الفراغ. لو طابلو هاو لو طابلو، هذا هو لو طابلو. افيك مون و ما كاماراد يعني بمساعدة صديقي أو صديقتي. لو برانس غاماسا لا شوسور دو سوندريون. لو برانس هو الأمير، الأمير هو المذكر ولا باردون، الأمير هو لو برانس، لا برانسيس هي الأميرة. لا رين بورتا اون كورون سور لا تيت. لا غان هي الملكة، لا غان هي الملكة. لو روا هو الملك، لا غان لو روا. الوغ لا غان بورتا اون كورون سور لا تيت، دايره فوق راسها اون كورون يعني دايره فوق راسها تاج. سودان اون غرونوي بوندي سور لو سول. سودان يعني فجأة، يعني نقدروا نقولوا توتاكو. اون غرونوي، لا غرونوي هي ضفدعة، بوندي سور لو سول يعني elle a sauté يعني نقزت sur le sol على الأرض. Le prince grandit et réussit à monter à cheval. يعني le prince كبر ونجح في ركوب الخيل. Nous écoutâmes la belle histoire du bûcheron. Nous écoutâmes يعني نستمع إلى القصة الجميلة نتاع الحطاب. Tout à coup اللي هي كذلك فجأة ولا سودا. Les deux sorcières الساحرتان اثنتان commencèrent بدأنا à suivre la princesse يتبعنا في الأميرة. alors راح نجبدو لي فيرب. لو فيرب هو الأول غاماسي، الثاني بورتا، غاماسا بورتا، بوندي غروندي réussi، on t'a écouté et commencer. alors شوفوا هاني كتبت درت لكم الجدول هنا، انتبهوا. لو فيرب هو غاماسا، l'infinitif تاعو ها قالك عطوني l'infinitif هو ramasser ER c'est un verbe du premier groupe. porta porter premier groupe. bondi bondir deuxième groupe. grandi grandir deuxième groupe. réussi réussir premier groupe. écoute écoutâmes écouter premier groupe. d'accord. commencer ah ok le dernier verbe commencer. Commencer. Alors c'est un verbe du premier groupe. Commencer. ER. C'est un verbe du premier groupe. خلاص خلصنا من هذا le premier exercice. On passe au deuxième exercice. Le deuxième exercice toujours انتبهوا مليح مع les questions. Deuxième exercice. J'écris la forme du verbe qui convient. يعني احنا عطاونا زوج أفعال بين قوسين، قالوا لنا خيروا الفعل التصريف الصحيح وديروه. لو روا ديسيدا ولا ديسيدا دورغانيزي ان كونكور. الوغ هنا لو روا هو إيل مع او في لو باسي سامبل إيل. الوغ في الإيل نقولوا ديسيدا ا ولا ديسيدا ا اس، لا نقولوا ديسيدا ا دورغانيزي ان كونكور يعني يقرر انه يدير ان كونكور. كونكور يعني سباق. لو فيو ا بارب بلانش سورجي ولا سورجي. لو فيو اللي هو في بلاصة لو فيو نعوضوها بإيل يعني هو. الوغ عندنا سورجي سي فيرب دو دوزيام جروب. علاه؟ خاطرش دوزيام جروب يخلص بالإي اس إي تي. الوغ حنا مادام إيل نديروه إي تي ها. ومن بعد إيدا شكون هو؟ توجور لو فيو ا بارب بلانش. alors Eda كيف ها هي كي A. c'est un verbe du premier groupe A. le bûcheron honnête.
Les deux frères travaillent ولا travaillèrent. Les deux frères راهي il avec s. ومادام عندنا am ou er c'est un verbe du premier groupe. Alors مادام les deux frères نقولوا il. مادام il تجي معاه er travaillèrent. Sérieusement يعني leur terre يعني يخدموا بجد الأرض نتاعهم. Soudain le petit lapin bondit. Soudain فجأة le petit lapin. باش نعوضوا لو بيتي لابان نعوضوه بالضمير il. الوغ الضمير il حنا شفنا هذا كي نشوفوا الاي اس والاي تي نعرفوه بلي سي ان فيرب دو دوزيام جروب. الوغ مع il سي اي تي. تري فيت اي بوسا. شكون هو اللي بوسا؟ شكون اللي يصرخ؟ هو توجور لو بيتي لابان. الوغ لو فيرب بوسي سي ان فيرب دو بروميير جروب. كيفاش عرفناه؟ باسكو لو بروميير جروب يكمل بالا اي ا اس و ا. الوغ ها مادام لو بيتي l'autre نقولوا ماشي اس. un cri. Un jour خديجة خديجة شكون نديروها هنا elle هي. trouva ولا trouver. مادام خديجة نقولوا elle trouva un trésor dans son jardin. Bien. Maintenant je passe à l'exercice numéro 4. J'écris les verbes entre parenthèses au temps qui convient. يعني الافعال اللي عندنا هنايا اللي راهم بين قوسين نكتبوهم في الزمن اللي يصلح. نكونجيوهم في الزمن اللي يصلح. بارابور لواش؟ بارابور لو طون الاحداث. هنايا عندنا في الاول إلي autrefois ولا إلي était une fois. هذه situation initiale. dans un pays في بلاد بعيد très lointain بعيد جدا. vivait une belle petite princesse. يعني vivait تعيش. هنا شوفوا l'imparfait ها. elle était شوفي l'imparfait. malheureuse حزينة. نقولوا malheureuse معناتها triste. malheureuse معناتها triste. ها هي كي العكس تاعها malheureuse معناتها triste. العكس تاعها heureuse سعيدة. الوغ هذه situation initiale تكون في l'imparfait. دركا كي نبداو مجرى الأحداث راح ندخلوا le passé simple. اوكي. un jour en sortant de son jardin elle trouvait. الوغ هذا c'est un verbe du premier groupe. واش نقولوا؟ نقولوا elle trouva. علاش؟ خاطرش لا كونجيغيزون تاع l'imparfait تاع لو passé simple هكذا تجي مع il. هاي هنا عندنا في هذه الجهه هذه هاي elle trouva. بعد واش عندنا فيرب واحد اخر une petite tortue. la tortue صغيره السلحفاه الصغيره et lui demander. alors demanda خاطرش دائما احنا نهضروا على السلحفات هي راهي تسال. demanda ها انتبهوا مليح. ها هي كي demanda. ومن بعد نلقاو un ami à devenir باش تولي صديقتها. après quelques années بعد بعض السنين la tortue السلحفات grandir c'est un verbe du deuxième groupe. واش نقولوا مع il نقولوا grandi ité. et finir c'est un verbe du deuxième groupe. نقولوا fini ité. ها par se sauver يعني se sauver يعني هربت du royaume. le royaume هو المملكة. la jeune fille et sa mère. la jeune fille et sa mère راهم زوج. حنا في الفرنسية ما عندناش المثنى نرجعوا ديريكتومون للجمع. الوغ يعني la jeune fille et sa mère هما elle avec s. chercher مع il ou elle مع elle avec s تولي chercheur parce que c'est un verbe du premier groupe. chercheur chercheur. بعدا partout في كل مكان mais elle finit par le trouver par la trouver. mais elle partout mais elle ne la trouvait pas. alors ما لقاوهاش. شكون؟ toujours هما ne la trouvèrent. c'est un verbe du premier groupe. trouvèrent pas. alors هنا هذو هما الافعال اللي عطاوهم لنا وقالوا لنا صرفوهم. هاني صرفتهم اي تي ا R. Ok. Je passe à l'exercice numéro 5. L'exercice numéro 5, je complète les phrases suivantes. J'emploie des verbes conjugués au passé simple. Alors, عندنا هنا جمل نكملوهم ونستعملوا الأفعال تاعهم نستعملوهم في الباسي simple. Alors, tu dis ce qui vient changer le cours de l'histoire. L'élément perturbateur. يعني أنا كي درت
ندير راح نكمل و en même temps راني ندير في l'élément perturbateur باسكو هذه سي لا دوزيام بارتي نتاع l'histoire. عندنا situation initiale و عندنا le déroulement de l'histoire. alors عندنا la princesse attendait son père, c'est alors que نكملو Sarah et Mehdi في زوج jouaient dans le jardin soudain. ومن بعد la petite fille se promenait dans les bois quand tout à coup. ومن بعد le roi chassait chaque jour dans la forêt un jour ونكملو. alors راح نبدا انايا نقول ندير لا فراز انتبهوا مليح. la première phrase الجمله الاولى la princesse attendait son père, c'est alors que واش alors انتبهوا مليح l'exercice numéro 5. l'exercice numéro 5 ها هو هنا راح ندير لكم غير الاخر اللي حنكومبليتي به بركه. alors c'est alors que le prince الامير le prince arriva ولا انترا كيما بغيتو الكلمه اللي بغيتوها ديروها. ومن بعد Sarah et Mehdi jouaient dans le jardin soudain une vieille dame entra يعني امرأة كبيرة دخلت. soudain une vieille dame يعني امرأة كبيرة entra dans le jardin bien sûr entra. نزيد نكمل la troisième phrase la petite fille se promenait dans les bois quand tout à coup surgit un grand loup يعني يظهر لنا ولا يخرج لها ذئب كبير un grand loup. ومن بعد la dernière phrase un jour il tomba du cheval un jour il tomba du cheval un jour il tomba يعني وقع من على ظهر الحصان il tomba du